میں تھوڑا جیہا سیر تے واسطے نکتا زیارت والے پاسے۔ ایمانداری والی ڳالھ، پٹھان چھڑیندے نال ہوئے۔ اے سارا خاص کر مسئلہ ہے۔ ٹھیک تکرار چکر۔ بندہ آ ونڄے منہ کوجھا چا کرݨ۔ ہاں۔ ہݨ حالانکہ، اچھا، اے رواج نہیں وی رہ ڳیا۔ اڳے آہدن یار، میں گھر دا نمک کھوائس فلانے بندے۔ ہاں۔ ہݨ بھیݨ بھائی کوشش کرن، اندا جو پئے مہمان ہو۔ اتھے ہوٹل جھلی، اتھے جھلی۔ میں ہݨ غازی چوک جھلے، ادا کھڑا ہے، اتھے میں نہیں۔ ہاں، میں اندا وی۔ وجہ چاہ مل ویندی ہے، بسکٹ مل ویندے، رس مل ویندے، ہر شے مل ویندی ہے۔ تے او ایہو نہیں رہ ڳیا۔ ایندے گھر دے ٹکر کھادن سے آہدے ہن۔ ہیں؟ ایماندار۔ ایہو ہوندا ہا بھلی آن بان ہا، دوست بھرا۔ میں اللہ دا بندہ ایسے میں وساخاں ݙٹھیاں اپݨی زندگی وچ، ہݨ 54 سال کراس کیتی ویندا جی میں۔ تے ایسا وساخاں ݙٹھے جتھاں ݙو ݙو سال ہی بندے پئے ہوندے ہن۔ ہاں، ہاں، پئے رہندے۔ پراݨے دور ساکوں یاد ہے، دوست سنگتی کوئی آ جو ونڄن ہا، پنج پنج، چھی چھی، ست ست ݙیہاڑے ٹکے پئے رہندے ہن۔ ایویں سر۔ نہ کوئی گلہ ہوندا، نہ ویار ہوندی ہئی، کچھ نہ۔ سر، میں تاں ڳالھ کرنا، میں ہیݙے ڳیا، میں کھوسے سارے دوست ہن، اتھاں ہک سید شدہ ٹکیا پیا، انہیں سی ایکوں کوئی تریجھا سال ہے تھئی ہے۔ گھر تیڑ، اڳے ہس، بس مزہ آیا پیا، اساں ٹکر جیڑھی گھر پئی ہے۔ اچھا، اڳے خوشامد ممتاز کائنا ہئی۔ کائنا، کائنا۔ نارمل ہے ہر، ہاں۔ جیڑھی شے ہئی دال ساڳ کھوا ݙیندے ہن۔ بسم اللہ، چٹنی، مہمان ہی نخریل کائنا ہا۔ اے کیا ہے تے اڄ تے پہلے ݙسے سی، انڈا آملیٹ کھوسوں، پراٹھے ݙو ذرا گھیو والا ڈبل گھنسوں۔ ہاں، ایویں، ایویں۔ ہاں، ہݨ تھے او دور ٻیا وی ڳالھ تھی۔ ذرا چنڳا ٹکر نی وی کھوایا نا، بھلا گلہ سارے ملک اچ۔ موقع تے آکھی ڳئے۔ ہاں، موقع تے آکھی ڳئے۔ ٻڈ میں رہیا، ایں کریا، فلان کریا۔ پلے دی حالت رہݨی سی کیا ہے؟ ہاں۔ او قبول ڈھرلے دا آدم ٹکر تے نا۔ ہاں۔ قبریل، ہاں۔ او تھاویں والے کوئی آن ٹکے، انہیں کوں روٹی ݙتی، اسی او روٹی ٻیٹھے کھاندے ہن، اے ٻیٹھا ہا جے پاسیوں۔ سݨاؤ ونڄے، او رات کتھاں آوے؟ ہاں۔ انہیں ولا ہوں بندے دا ݙسے جتھاں اوہی روٹی مانی ڈھیر ݙیندا۔ اچھا، اچھا۔ رات ونڄے ہوں کنے آسے۔ حال ونڄے خدمت کریندا پئے مہماناں دی اونویں۔ نہ آکھیس کریندا ہا، رات کوں مکالا ملیس، بھت کھوائسی۔ قبول ڈھرلا جو اٹھے اس نہیں یار، تیݙی ایسی تیسی دھی چودا۔ پرلے دی ہمت ہے، او بھت تئیں تے تݨدا پئے۔ ہائے، ہائے، ہائے۔ تیکوں بکھا تے نہیں سی اٹھا لیا وا، دھی چودا، کل کوں میݙا کوئی حال ہی یا پتلا رہی گیا، توں ملک کوں حال ݙسے ہوتا۔ اوئے ہوئے ہوئے۔ ایویں شیخ ہوئے سردار اشرف خان، ہاں۔ جلباݨی نوتہ کلوئی پاسے۔ میں ممتاز خان انہاں سلام دعا کڈھی، او کوئی بندہ کوئی روٹی کھویندا ہا سردار صاحب۔ اچھا، میں ڳیا سر، بندے 10، 12 ٻیٹھے ہن تے۔ میں کمپنی دے حوالے نال سلام دے، میں تعارف جلے جلے، سید جلے میں آکھے، بندے کوں میں جمپ نہیں ماریا۔ اٹھے تلے لائے کھڑے، میکوں جھک تے ملے، اپݨے آلے پاسوں ملے، سر چھوار کوں ہکل ݙتی اس۔ ابا آکھیس سراݨا گھندی سامان ٻیا چاتی آ۔ میں آکھیس اے جو ہے نہ صحیح ہے۔ ولا کھٹ سٹ وچ ٻلہائے سی، ڳالھ کوں تھوڑا کروں۔ اوں دے بعد جناب عالی او چھوار کوں سݙے کلہا کیتی ڳئے۔ گھر شاید او ٻئے مہمانیں واسطے دال شال یا کوئی سبزی جیڑھی شے پکی پئی پکی۔ تے اوکوں آکھیس بھا ککڑ ٻچہ گھدا۔ ہوں پتہ کیا آکھے؟ چھوار سے اتھائیں میݙے سامݨے۔ مال کائنی۔ اوکوں آکھے ٻورٹے داݨے والے کوں کڈھ چڑھے تے ایویں چئی ونڄ پرو۔ ایکوں ویچ کری سامان گھن تے ولا چاتی آ۔ میں تھوڑا جیہا طبیعت جو سمجھ میں آکھیس، جیڑھی کی شے گھر اچ غنیمت ہے، میں نہ سہی نا، آل رسول سارے در تے آوے تے اے ڳالھ۔ بالکل۔ تے اچھا، او جے تئیں بندہ زندہ رہ ڳئے، اللہ دی ذات گواہ، وساخ دے اتے رش نہ مکا۔ ݙو چار رات والے پئے ہن، مسافر پئے ہن، دوست آئے ٻیٹھے ہن، ہر چیز۔ ہݨ پوزیشن ہے، میݙے خیال میں تے عرصہ تھی ڳیا کائنی ڳیا۔ کوئی پتر دیرے ڳیا ٻیٹھے، کوئی ملتان ڳیا ٻیٹھے، کوئی کتھاں ڳیا ٻیٹھے، کوئی کتھاں ڳیا ٻیٹھے۔ ہݨ تاں کہیں کوں آکھ تے میں سید، او وݙا سو سارے سید۔ آ، ہݨ پیرے والے پاسے پئے ذرا۔ اساں اڳے تاں ایں کہنا دن شجرہ ݙیکھے نہ، پچھے نہ، کیڑھے سید، سید آکھ ݙتا۔ ہاں، بس۔ اعتماد ہا۔ ہاں۔ ہݨ وے سارے سید بݨے ودو بس۔ ایویں سی۔ ایویں تے ہݨ۔ انہاں دا قصور ہی نہیں سی، ݙو نمبری وی ٻہوں چلی پئی ہے۔ ہر بندہ جتھوں ݙٹھے وی میں کوئی اتھوں ذرا فراغت ملدی پئی، اوویں بݨیا ڳئے۔ ہݨ ہزاراں تہاݙے سامݨے تے بندے ہوسن، مسجد بݨدی پئی، مدرسہ بݨدا پیا، فلان بݨدا پیا۔ ہاں، ہاں۔ بس، کوئی ہوسی، او بھی، اوہی ولا، کوئی جو ہݨ ایسے معذور یا کوئی، یعنی کیویں آہدن، جیویں ہݨ فلڈ ہے پچھلے 10 اچ، صحیح معنی لوکاں دی ککھ نہیں بچیا۔ اے بھی صحت مند آئے ودے ہن۔ ہاں، چنڳے بھلے آئے ودے ہن۔ ہاں۔ بھلا مرشد، اے سانحے تاں تھین، تساں ݙٹھے، ہݨ چاول آن ݙتے نے، ٹکر آن ݙتے نے، انہیں نشہ ہا۔ نشہ۔ کئی عزتاں انہاں دیاں لہا ڳئن، چا ڳئن۔ سامان چا ڳئن۔ سامان چا ڳئن انہاں دے۔ اساں ݙونہائیں طرفوں مطلب ختم تھی ڳئے ماحول۔ اساں لوگیں وی اپݨا اعتماد ختم کر ݙتے۔ پچھے خریت گھندا کوئی نہ ہا نا۔ ہاں۔ لوگ چائی ودے ہوندے ہن۔ ہاں، پھر پتہ رلائی ودے ہوندے۔ ہاں، کشا رلائی ودے ہو۔ یا اے ہوندا ہک بندہ نہ کھاندا، او کھڑ رہندا۔ سویرے بندے گھٹ نہ ہوون ساݙے۔ ظلم آ ڳیا ملک دے وچ۔ سر، اینجھی حالت تھی پئی ہے۔ ہک ساݙا دوست آ، اتھاں فوت تھی ڳئے۔ صادق شاہ ہوندا، بس دے اݙے تے کھڑا ہوندا، موٹا جیہا پہلوان آ، چودھریں دا او خاص بندہ۔ کیونکہ بندہ مریلا، کٹیلا، ایویں بندے کوں چا تے ڳوڑی آلی کار مریندا۔ ٹائم نے جھیڑے ہوندے ہن، ہر ڳالھ توں نہ۔ او کوں کھڑا ہی کھڑا۔ کراچی چوں ولے آندے، بس کلٹی تھی ڳئی تھی چوں۔ ہوں دور دا اوندے کولوں رقم کیش ہئی، 60، 70 ہزار روپیہ۔ او آہدے خدا، میں کول دھی چوں اتے ہک تے سیٹاں آئے پئے ہن، بندے ݙو چار آئے پئے ہن، گھڑی میں پاتے پیا ہمی راڈو۔ اوں دور جیڑھا راڈو پاتی ودا ہوندا، چودھری ہوندا، خان ہوندا۔ ہک جوان میں پٹی کھوئی پئے، جیڑھی چھکی پئے میݙی گھڑی کوں۔ میں ہوں پیا آہداں، دھی چودا گھڑی وی چھک ونڄ، اے مݙیاں اتوں لہا میں اٹھاں۔ او دھی چودا ہتھ چھوڑ تے بھڄ ڳئے۔ پہلے گھڑی کوں چھکی پیا۔ ہاں۔ جیلے میں اوکوں آکھیا، دھی چودا اتلا مݙی لہا میݙے سر تے، او مݙی لہاوݨ نال ولا بھڄ ڳئے۔ او مݙی جی میں پھسیا پیا ہمی جو میں لہا نہ سڳدا ہاں۔ او گھڑی چاوݨ چاہندا، ہݨ ݙٹھے گھڑی تاں نہیں چا۔ گھڑی چڑھ ڳیا، اے اڑدے جیلے تے میں بچے تھے ولا۔ ہاں، بالکل، بالکل۔ بس سر، ہمدردی ختم تھی ڳئی۔ لیکن اے ہک دور ولا اوسی سردارا۔ ہاں۔ ہݨ سہی۔ ہݨ ݙیکھو، ہر شے پراݨی تساں استعمال کریندے ہو۔ مٹی، ہاں، پیالے کوں اچھل مارے نے، ہݨ ڈاکٹریں کہ اے پیسو تاں بچسو۔ ہاں، بالکل ایویں، ایویں۔ ہر قسم میں تے جے ٹٹیل بندے کولوں ڳیا، اپݨی جگ بڈی رکھ، اساں جی ایہو ویڑے پیوں، ساڳوں میں ایہو پیوݨے۔ او چٹنی آ ڳئی ہے کھانے دے وچ، ہاں، ݙیکھو۔ لازمی کھاوݨی ہے۔ اصل کھویندا پئے۔ سلاد دا حکم آ ڳئے۔ ہاں، اے سلاد ہے۔ یقین کرو، شوگر والے بندے واسطے جوان میں لکھ کے ݙتے ہوا کہ جیڑھا ݙوپہرے والے ݙینہہ صرف سلاد کھاوے، سویرے ناشتے والے ٹائم صرف فروٹ کھاوے، شام دا ہک روٹی کھاوے۔ او آہدے میں لکھ لیندا، اگر شوگر رہوے تاں گلہ ݙیوے۔ بالکل۔ میں آپ وچ کئی جیڑھا کوشش کیتی ہے، مولی، گاجر، مݙی آئی تے اڄ کل سستی پئی ہے۔ ہاں۔ ہک تغاری نکڑی جی بݨا تے کھاندا رہ ڳیا اتھائیں۔ بہترین کم چلدا کھڑا۔